ملک سراج احمد آپ کی خدمت میں حاضر۔ ہم فرنیچر مارکیٹ میں بیٹھے ہوئے ہیں ڈیرہ غازی خان کی، اور یہاں پر جو چارپائیاں ہیں، ان کے جو پائے ہیں یا دوسرا جو دیگر فرنیچر، صوفے اور دیگر فرنیچر جن کے اندر پائے استعمال ہوتے ہیں، تو ان پایوں کو یہاں پر ان کی ڈیزائننگ کی جاتی ہے، ان کو رنگ دیا جاتا ہے۔ یہ بڑا ایک کلچرل، بڑا ایک روایتی سا کام ہے اور بڑا ہنرمندی کا کام ہے۔ جو اس کے کاریگر ہیں، وہ اس کے اوپر بڑی محنت کرتے ہیں تاکہ کوئی چارپائی، پلنگ یا کوئی دوسرا فرنیچر، اس کے پائے اتنے خوبصورت ہوں کہ وہ دیکھنے میں جو ہے نا، آپ کو بڑا اچھا محسوس ہوتا ہے۔ تو اس وقت ہم اسی مارکیٹ کے اندر موجود ہیں، تو ہمارے ساتھ ایک بہت شاندار ہنرمند موجود ہیں، ہم ان سے پوچھتے ہیں، تھوڑا سا ان سے بات چیت کر لیتے ہیں جی۔ تہاݙا ناں سر؟ محمد امجد سئیں۔ محمد امجد، تساں اے، امجد بھائی، اے کتنا عرصہ کنے تساں کم کریندے پئے وے؟ سر، کم از کم 20 سال تھی ڳئے۔ 20 سال تھی ڳئے نے۔ تساں کہیں کنے سکھے یا روایتی طور جیڑھا نا آبائی پیشہ ہوندا پیا؟ آبائی پیشہ ہوندا پیا، والد صاحب کوں سکھے۔ والد صاحب کوں سکھے وے۔ اچھا، اے ایندے نال جیڑھا پاوے تساں رنگین کریندے ہو، اے تقریباً کتنی دیر اچ ہک پاوا تساں تیار کر گھندے ہو؟ ہک پاوا کم از کم 20 منٹ، 25 منٹ لڳ ویندے نے۔ 20، 25 منٹ لڳ ویندے نے ایندے وچ۔ تے ایندی جیڑھی مزدوری ہے، اوندے نال تہاݙا مقصد سلسلہ صحیح چل ویندے، جائز مزدوری ہے یا گھٹ ہے تہاݙی محنت دے مقابلے؟ الحمدللہ سئیں، بہترین نظام چل ویندے، شکر ہے الحمدللہ۔ اچھا۔ تے ایندے وچ ساکوں تھوڑا جیہا ݙسیسو کہ بھئی، پہلے پاوا جیڑھا نا ایں فارمیٹ وچ ہوندے، پہلے ایکوں ٻریندے وے، ول اوندے بعد پچھے تساں ایکوں اݙے تے گھن کری آندے وے۔ ایندے جیڑھے رنگ استعمال تھیندے نے، انہاں کوں کیا آہدے ہو تساں؟ او مختلف لاکھ ہوندی ہے، لاکھ داݨے دی بݨدی ہے، لاکھ اوندے رنگ بݨدے نے ولا۔ اوندے نال ول رنگ بݨدے نے۔ تے اے تقریباً ہر رنگ دستیاب ہوندے ایندے وچ؟ جی، ہر رنگ دستیاب ہوندے سئیں۔ ہر رنگ دستیاب ہوندے۔ انہیں پاویں دے علاوہ وی کوئی چیز تے رنگ کریندے ہو تساں یا صرف اے پاوے ہی بݨیندے ہو؟ نہ، اساں اے پاوے بݨیندے ہیں۔ پاوے بݨیندے ہو؟ پاوے بݨیندے ہیں۔ تے ساکوں تساں ݙکھیسو اڄ ایندا، تساں ایندی فنیشنگ کیویں کریندے پئے وے؟ ساݙے کھیت جی ݙکھیندے ہیں۔ تساں بسم اللہ سئیں شروع کرو ساری کوں تساں۔ آؤ سئیں اڳوں آؤ۔ یہ دیکھ رہے ہیں جی، کس طریقے سے یہ خوبصورتی سے اس کو کلر کیا جا رہا ہے، جو چارپائی کے پائے ہیں۔ ایک خوبصورت کام، ایک خوبصورت کلر اسکیم، جو چارپائی میں جب یہ بنے گی تو یقیناً بلاشبہ یہ خوبصورت چیز ہوگی دیکھنے کے حساب سے۔ اس پہ کافی محنت لگتی ہے، اس پہ بندے کا آرٹسٹک مائنڈ ہونا ضروری ہے۔ اور اے استاد جی، تساں کیا کریندے پئے وے ایندے نال؟ ہے نہیں؟ اچھا، یہ چمک دے رہے ہیں جی۔ کلر جو ہے اس کے اندر یہ شائننگ آتی ہے اس طریقے سے۔ آپ ویڈیو میں دیکھ سکتے ہیں کہ جیسے جیسے یہ کر رہے ہیں، کلر کی شائننگ جو ہے نا، وہ بڑھتی جا رہی ہے۔ پورے پنجاب میں اور بالخصوص ساؤتھ پنجاب میں یہ رنگین پایوں والی جو چارپائیاں، پلنگ، مسہریاں بہت مقبول ہیں، لوگ خاص اہتمام سے بنواتے ہیں، اور یہی وہ کاریگر اور ہنرمند ہیں جن کی وجہ سے یہ خوبصورت فرنیچر ہمارے گھروں کے اندر موجود ہوتا ہے۔ ہر کلر کے ساتھ چاہے جو پایا ہے اس کی خوبصورتی میں اضافہ ہوتا جا رہا ہے۔ یہ وہی اس کا آپ کمپیریزن یوں کر سکتے ہیں کہ یہ آپ کے سامنے ایک اسکرین کے اندر دونوں پائے نظر آ رہے ہیں۔ پہلا جو ہے یہ را مٹیریل ہے اور دوسرا وہ جو کلر ہے، اور یہ کتنا واضح فرق اور کتنی خوبصورتی رنگ ہونے کے بعد۔ یہ وہ ہے جو آپ کے سامنے تیار را مٹیریل پڑا ہوا ہے۔ بݨ ڳئے سئیں، ݙکھا لو کھول کر۔ پایا جی کمپلیٹ ہو گیا ہے جی، یہ آپ کو دکھائیں گے۔ کیا بات ہے جی، اتنا خوبصورت۔ یہ ہے جی محنت، یہ ہیں وہ ہنرمند جنہوں نے ایک لکڑی کے ایک ٹکڑے کو اس خوبصورت شکل دے دی اور فرنیچر بنا دیا۔ یہ دوسرا بھی اس کے ساتھ دکھائیں جی، یہ والا۔ یہ ہے جی وہ را، ساتھ رکھ لیں اس کے۔ یہ دیکھیں جی، یہ ہے وہ جو را مٹیریل ہوتا ہے، اور دوسرا وہ ہے جو یہ تیار ہو کر اس شکل میں آیا ہے۔ امید ہے جی آپ کو یہ ہمارے ڈی جی خان کے ہنرمند، یہ کاریگر پسند آئے ہوں گے، ان کا کام پسند آیا ہوگا۔ بہت خوبصورت کام، جتنی تعریف کی جائے کم ہے جی۔ امید ہے جی آپ کو یہ پروگرام پسند آیا ہوگا۔ شکریہ جی۔